کہ زاماتے استیں مارا، اے زامات ءَ مارا خوار و ذلیل کتا۔ کپت مئے سر و باتا ہمدا، وتی جنین ءَ نزیری، وتی لوگ ءَ نہ روتیں۔ ہمدا اتکا نشتا و جاگہے کتا، ہچ وڑا در نیتیں۔ ما نزانیں اے زاماتی چیے، چہ بلا ایش چہ وڑا بگلینیں، چہ وڑا راہ بدینیں۔ اے و نہ روتیں ہچ وڑا۔ یکے ہمے جنکے مئے وتی مردے زرت اتکا ہمدا۔ ہاں جنین۔ ہاں، تو اتکگے؟ ما اتکگوں، تئی شر چیزیں زامات کجی؟ ما و نزاناں اے کجا گو شتا، انی ہمینگرا۔ اے کیتی مرچی بگوش، اے درسیں ڈنگراں بر۔ اشکا ادا ورگ و وپسگ نہیں۔ وتی لوگ یل داتا، وتی لوگا نروے، ادا مئے سرا پانگے۔ ما گیشے ود نہیں وا۔ ما ہمے گپا جنگے تاں تو اتکے و رستے۔ منی طبیعت سک خرابی، من گلینی نی، من ترا حال داتا ہو۔ آسرا مدار، ما وشا تو دیری گلے وتی لوگ یل داتا، ہمدا اتکا، ہمدا نو لاپ چری۔ نزیک نیلے۔ بگو، ناکو سک زاریں تی سرا۔ تے درسیں ڈنگراں بر۔ کشت و ایر کو مارا، ہمے رکے وارت و وپسی۔ من گوشانے، بلے کہتے من و دردے میچینانے، بلے کہے کلی۔ منچو منی نشار ہمدے۔ آو ابا ہمدا۔ حالا ہمدے منچو۔ حال وشی ابا۔ ابا تو گو نیازی گوداں استری دا، میں استری داتا۔ بچکے گوداں، اے چونی زاماتی مئے سرا کپتا۔ اے نو ہمدا جنے گونی مئے سر و بتاں کپتا نہ روتے۔ ابا ترا گپے بگوشاں۔ بگوش۔ تئی چکا جنین چکے کار نہ کتا، بلے ایرانی، ایرانی چست کتا۔ نی و تئی چکا سور کتا، ہچ گڑا نہ کتا۔ انچو منی جنک، انچو منی زامات۔ انگوشی ادا چی و در بیاں برو، مرچی کے من گلینی نی۔ تو خوش بو، اللہ ترا خوش بکن، تی جاگہ شریں۔ انی دستا چو ساپ ساپ منی سرا ایر کن کہ تو خوش بو۔ شپا وتی جنک نہ بی، جنک چو گوک پیما مڑنگو۔ باری منی عاقبت چی بی؟ منا مشکلیں کہ پیار محبت، انی و دستا سرا ایر مرزا۔ رندا دستا مزورن تو ہیر مدیانگو چکا۔ ایشا پہ وتی جنکا نبی گڑا نشارا ہوں خرید ایشانی کرا نبی۔ ہاں، کجا بوتگے تو؟ ما بہ بازار بیتگا سامان زیرگا۔ درائیں روچا تئی مال متا تچگیں، نشارا بچا سبگیں جاگہ روپگائیں۔ ما با اٹی ما حاضر بیتگا، کار سچے کتگا، مرچی نہ بازار کسنے کاری بیتا گوت ٹپا برتا۔ ابا ما سجے روچ ہمدا کار کنگا، منی مرد سوب سرا روتے مزدوری، مغربا کتے، منی خرچہ بیدا شمارے بلکہ چیزے تنتگوں، نی ما چی بکناں؟ ما آئیگا نہ لوٹیں، گپا گوشدار نا۔ اے مرد کے وتی مردا زور درا چدا چی؟ شمے ضرورت نہیں۔ ما نی ابا کجا برو، منی لوگ ہمشا نی ما عذاب، منا دگہ ٹھکانے بھی نیست، منی کجا دگہ لم برو۔ عذاب ما ترا و نہ کتا، اے جندے مردا ترا کتا، ما ترا عذاب کتا۔ وتی مردا زور و برو، بگو منا لوگ و جاگہ کن و ورگ و چرک کن۔ منا وتا ٹھکانے بیتی، ما وترا ادا عذاب نہ کتا۔ نہ لوٹی گریو کائی، نہ لوٹی مرد مرچی کیت درے پروے۔ شاباش، بر، درے۔ ابا تو سجے روچ جنکا گو میڑتگے۔ منچو تو چے گو؟ تو گنجی میڑتگو۔ اشانی دعوا ہمیشی۔ مردا زور درا برو۔ پروانی ابا لوگ کارا سجنا ما وت کنا، اشی واسطہ و جنکا ما بڑے گو۔ تو اما مارا چو دل نبے کہ دعائیں کپانا تو برو پہ جاگاں تو برو پہ۔ گدانی شودک تو اے، ہیرانانی شودک تو اے۔ کار نہ کنا ورن تو وپس ما ادا کلی نہیں۔ پروانی ابا کار واسطہ نہ، نہ، نہ۔ یکی گپ مکن، ما ایشاں کلی نہیں۔ ہلو، تو کجا ئے؟ من ہچ نہیں۔ تو نی کجا ئے حالا بدے؟ تو چی ٹیما چھٹی کنے بارے؟ من نزاناں، منی یک گپے گوش دار، من ادا چہ کش بارو۔ من ادا نشت کت نہ کناں، من انچو عذاب ءَ ادا ایراں۔ مرچی پتا من نشار دیما بے عزت کتا۔ من چی خرابیں جنکے نہ بیتگاں پت ءِ واسطہ۔ پتا من انچو رسوا کتا، مردمانی دیما ایر کتا۔ ترا مرچی وتا کرائے جاگہ بیتگاں۔ ادا من انچو عذاب، نہ من نان گورا روتے، نہ آپ گورا روتے، من انچو بزگاں ایراں، عذاباں ایراں۔ تو چونکا ادا چہ منا کش بار، تو انی چہ ٹیما کائے بارے؟ او جلدی ما اللہ بیا، من ادا چہ وڑے بکن، منا کش، من نشت کت نہ کناں ادا۔ من شتگاں بازار ءَ، پتا منا بے عزت کتا، من نشار دیما انچو کتا، منا رسوا کتا، ایر کتا۔ شر، شر، جلدی کن بیا بنے۔ من نزانی چون بکئی منی زاماتا یار۔ ایشی مارا کشت و ایر کو۔ مرچی من انتظاراں بلے کے من ایشی گلی نی۔ اے دگہ مردمانی زاماتا بچار یار۔ ناکون گمو چونا خدا بشکے گا بچار۔ بس منی زامات سمجھانی ہے۔ سلام علیکم ابا۔ چونے منچو؟ جوڑے ابا؟ جوڑ وشے، برابرے، طبیعت وشے؟ شکر، حالاں بدے تو را پٹگا ہے۔ کئی سرا؟ ما منچو را پٹگاؤں ہمیں شر چیزیں زاماتے سرا۔ کارے نہ کن، جاگاں بچا گنداں تو جاگہی برو۔ اتکگے ہمیدا وتی بڈ و بار مئے سرا ایر کتا و ورے و وپسے وتی پشتا بستگاں، اے وڑ نہ ایں۔ من گلی نی نی۔ ابا زامات سرا پہ چنڈی نانا ہبر مکن۔ زامات و گوار نشتگاں، بلکیں گوار دلائکاں۔ گوشی پت منا گوشگائیں۔ زاماتا پہ چنڈی نان واسطہ نارزا مکن ابا۔ کس کس سارا نداری، اے وڑیں گپ مکن، من گوشتا کہ مرچی من شگلی نی۔ من اشارہ زور، برو گاڑی سرا مرچی ترینے بازارا۔ دریائے سیڈا ابا گوشتی بر منا، بلے من برانی۔ بس ٹھیک ہیں، بروئے۔ بلے زامات بارا گوں من گپ نہ کنے۔ من نزاناں ابا، مستر کستر تو وت ئے، من ترا ہچ گوشت نہ کناں زامات بارا۔ من گوشاں بلکیں گوار مئے دلائکاں۔ اور زامات گریبے، جاگہ نی۔ اگاں مئے کرا کپتا چنڈی نان چنتو آ، او من گوشاں ہچ مگوش۔ ابا ہچ ناکو زاماتاں لوگ دپا نداری۔ تو ہوں یکی زاماتے، تو برو باریں۔ اشارہ زور و برو بنے باریں ترا یک روچے نان دات نہ کن۔ شر ابا، مستر کستر تو وت ئے، باقی تو شتر بہتر زانے۔ من گڑا رواں باریں جانی شوداں۔ شریں برو منچو۔ واللہ کشت و ایر کو مارا ذلیل کتا کہ زامات زامات۔ ادا پدا بچے گپاں بچا، تو برو باریں اودا بنے باریں۔ ترا لاپ بدا ہمے وڑا کہ ما ایشی را ادا لاپ دیگا ہوں۔ بس منی لوگ نہ نندی درائے۔ اچ مرتگاں نہ ہا پیشا نہ دیاں، مرگاں تو نہ۔ او بچا، بیا اینگو، شر چیز۔ سلام علیکم واجہ۔ منی دل نہ گوشی تنگ سلام علیک بکن۔ تو مرچی لیٹ ئے، کجا بوتگے؟ ناکو، ما سہب سرا درکاں رواں مزدوریاں، کایاں مغربا۔ مغربا و دگہ من چی بکناں؟ تئی جنک منی پت و ماتانی لوگا نہ نندی۔ آورتا ادا نندارینتا۔ من کار کناں تئی جنکا دیاں، دگہ چی بکناں؟ آ نندی۔ تو ای نیلے اودے نندا کہ ادا رتکگا من وری۔ انا ناکو، اے گپ نے، من چیا نیلا نے؟ تو دگہ گپ مکن، گپا گوش دار۔ درسیں جاگاں روپ، کچرا مچراں صاف کن، رمباں یک جاگہ کن۔ ٹھیک ہے نا؟ وتی گد و پچاں بچن۔ جانا زور درا چہ منی لوگا چی۔ من ترا ماگندی ادا۔ ہرچی تو زانے انشاءاللہ کنانے، کنانے۔ من دم برتگانی بلے تو شے کنے، من رند کنانے، رند کنانے۔ کنے ای نہ کنے ای۔ جانا زور بلے درا چہ منی گیٹا چی۔ منا اے وڑیں زاماتے ضرورت نہیں۔ من در کایاں، در کایاں، دگہ چی بکناں؟ السلام علیکم نیاز جان۔ وعلیکم السلام۔ نیاز جان، تو یار ٹرانسپورٹ والے فونے بکن۔ دو ٹکٹ واسطہ بگوشے کہ من در کایاں رواں۔ تو چی ء روئے؟ تو ہمدا ئے کہ منا وش بیگاہیں مئے ادا نشتگاں۔ نیاز جان، ترا گپے بگوشاں۔ دگر لوگ لوگ نبی۔ ما تو وت گندے، ما سہب سرا پاد کن رواں مزدوریا، کایاں مغربا۔ ادا ما کایاں، ادا منی واجہیں کماش من گی تئی پت۔ بلے۔ منی واجہیں من گی انچوش کن، منا مردم توکا گیت منا ذلیل کن۔ نی تو بگو منی قصور چی ایں ادا؟ تئی گوارے من کرچے نہ دیاں۔ یا تئی پتے من یک روچے یک گندگیں گپے کتا گوں۔ کارا چکایاں ڈائریکٹ گوشی کمپانا رو پلنکارا بکن، پلنکارا بکن۔ منی لوگا تئی گوار نیت گوں۔ من تئی پت ماتے گوں نہ ٹہنگ گوں۔ تئی خیالا من گپے دستا دے منی قصور چی ایں؟ گپ اشیں کہ نبیل جان، ما ابا ء را سوبی گوشتگ ات کہ منی زاماتا نبیلا مگوش۔ مگوش کہ نبیل دلائکاں و گواروں دلائکاں۔ ابا ہرچی گوشی ابا ء گپاں دلا مکن۔ او ای گپ غلطیں تو گوشے من رواں۔ مرو ہمدا بنند۔ منا بگوش من چی بکناں؟ بس ابا ہرچ گپے جن تو ہچ، تو بگوش من کنانے۔ بس ترا کار نی آ کارا۔ تو منی گوہارا پرما، وتی بابیا پرما، بلی چست کنتے۔ گوہارا فون کتا، گریتا، گریتا، گوشن ابا بے عزت کتا۔ ابا مڑتا، ابا بے عزت کتا۔ گوہار گپا یل دے، گوہار گپا یل دے، وتی ٹکٹا کینسل کن۔ کہری بی انشاءاللہ، کہری بی۔ چاراں باریں۔ کہری بی۔ سلام علیکم واجہ رحیم بخش۔ سلام، چے حال ایں؟ ڈاڈ وش برابر ئے؟ طبیعت وش ایں؟ شکر اللہ پاک ئے۔ خیر الحمدللہ، تو ڈاڈ وش ئے؟ الحمدللہ۔ بارے حالاں بدے، تو مرچی منی نیمگا۔ منا گوں تو کاری استا۔ بلے۔ تو امیدی جاگی بوتگے۔ ما ہو جاگی بیتگا، میں اشتاپی کم کہ روگی بازارا۔ منا گوں تو گپی استا، بلے واجہ۔ مختصری کنا۔ تو ناکو رستم کرا روگی نے؟ اچھا، تئی ناکو رستم؟ جی ہو، جی ہو۔ بلے نوں بازار ڈکی دے۔ لوگے مان ترا لوگے راہ سرا ایں۔ گندی ئے لاتیں گپاں بل تو منی نام ءَ۔ بلے۔ تو روئے تو گندی ئے ایشی من سک عذاب کتا رحیم بخش۔ ناکو رستم ءَ؟ جی ہو رستم ءَ۔ بلے۔ ایشی ءَ ما سب سر در کایاں مزدوری ءَ رواں۔ ہو۔ من بیگاہ کایاں، مغرب ٹیما کایاں۔ منا چنڈے نان واسطہ، ایشی ءَ نان واسطہ منا رسوا کتا۔ نانا دپا جور کنگا ایں۔ او ما جنکا بھی انچو اذیت کنگا نیاں، لا پوچ سجی منی سرا ایں۔ منی جن وتی مات پتانی لوگا بھی نندی۔ ناکو انچو کتا بے عزت کا منا۔ تو کار نہ کنے، دندا نہ کنے، تو وت بچار من کار نہ شرم کناں۔ ناکو ڈکی دے انشاءاللہ گپ جننگو۔ پریشان منی نام مکن، منا لوگا چہ گلی نہیں۔ انشاءاللہ۔ وتی شریں مردم یقینی منی گپا زیر انشاءاللہ۔ سلامت باتے واجہ۔ سلام علیک، واجہ وعلیکم رستم۔ سلام۔ واجہ جوڑے، ڈاڈ وش۔ الحمدللہ، شکر اللہ۔ بے خیر وشی واجہ؟ شکر اللہ۔ کیا تو وشی واجہ؟ الحمدللہ، شکر اللہ۔ دیریں گار بوتے، کجا بوتے؟ واجہ نشت کنے، صبح سر ہمیں کلنڈے گاڑی زیریں رویں پتہ واپس لوگا مغرب کھائیں۔ اچھا، بلے۔ واسطہ گندگ نبی مردم تے واجہ۔ ہاں نا، دگہ خیر وش ہیں۔ الحمدللہ وش ہیں۔ ما محلہ چہ لوگا درتکا آگا تا، تی زامات من ملے نبیل۔ بلے۔ نبیل من ملے سک پریشان آ۔ او۔ ای منا گوشگا ات کہ ناکو منا تنگ کنگا ایں، سک اذیت کنگا ایں، و ناکو ءِ جنک کار من گوشاں منی مات پت کرا بنند دودا نئے گوں۔ واجہ گپاں بجن، من نزاناں تو ملامت ئے یا تی واجہ زامات۔ زامات سراسر میاری ایں۔ منی جنک اودا نندی وگ گرانی کن کارتی را نانی دینتی کہ جنک نہ نندی۔ ایشیا بڈ بستہ پہ ورگا منی لوگا۔ کارے نہ کن، روزگارے نہ کن، ما ادا کس لاپ نہ دئیں۔ من گوشتہ بھئی درا برو۔ کارا زاناں نئے؟ کار بکن، بروتیں پہ وتا جاگہے بہ پٹی، کرایہ والا جاگہے بزوری، چکاں وتی بنادینی لاپ بداں۔ نوگی حالا واجہ تو وت سرپد ئے۔ اول اشی کہ زامات بزگ غریبیں مردمے۔ مزدوری کنت بزگ، صحبا روت و مغربا کئے۔ نوں اودا وتی جنک نہ نندی۔ مجبوریں جنا ادا بکن تو وپ برو، ای ہنگپی نہیں، جنک نہ نندی۔ تو بگوش چے بکن بزگ۔ بلی ہمدا نشتہ، کم سے کم ترا اللہ ءَ و لوگ و جاگہ داتا واجہ۔ وتی غریبیا کن، وتی ورگ و کارا کن، ترا و تنگ نہ کنگا ایں، تو چی بزگا نندگا نئے؟ کارا کار نہ دارگا ایں، تو چی بزگا پریشان کنے؟ او من نبی، من زامات وتی لوگ توکا نیلی۔ حقیقت گپا۔ من گوشی زامات منی لوگا در بیشی، من گندی منی دل پورا شش کانٹ پہ۔ من نیلی ایشی وتی لوگا۔ اگاں اے بابتا مرچیا بعد تو اگاں منا گوشت زامات بارا، گڑا من تو سک کڑاں۔ ناکو رستم، من ترا مرچی یک گپے گوشاں، منی گپا یاد بکن۔ تئی چک ہم کسی ءِ زامات ایں۔ صحیح ہے نا؟ وہدے مردماں گپ جتا، کنی بینی، کنے گندے۔ باند و چشم بی، تئی چک ءِ انجام پدا ہمے وڑ بہ بی۔ بہرحال من ترا پتی و چکی سوجے داتا۔ باقی گیشتر من تئی کرا گپ نہ کناں۔ گپ کناں تو ناراض بئے۔ ٹھیک ایں، ناراض مہ بو۔ وش ایں، اللہ وش بہ بی۔ چمودا چی لانک بستہ۔ زامات نو بیا من ایشی ردی لٹ الکاپیں گری۔ او بازار منی ناماگی۔ تو بیا نو ترا برابر کئیں۔ مزدورے ما لوٹائینتا کلام بگی، مزدور باریں کجا شتا؟ کجا شو؟ اے کار کپتگاں۔ نیم کار کتگی و نیم یل داتگی، جندے تتک شو۔ ما و نزاناں کجا شتا اے۔ یک زاماتے منا ہستیں، اے زاماتا ہوں منا عذاب کتا۔ منا رسوا کتا اے زاماتا سجیں بازار توکا۔ و ما بازارا رواں، ہر یکی منا گئے، تی زامات چوشیں، تی زامات آئیں۔ ایشا منا رسوا و ذلیل کتا۔ بلی کہتیں مرچی منی زامات چی کارا ما کناں۔ مرچی یا من باں یا منی زامات بی، بلی کہتیں۔ ابا تو اتکے؟ جی ہو، بگوش من چو۔ ابا ما جنینا زوراں براں گندکیا۔ ناکو لوگا۔ گندکیا؟ جی ہو۔ بس ٹھیک ہے، بروے۔ شرے گڑا ما زیراں بروے۔ شرے۔ بلقیس، او بلقیس، گو تو مودا ہوتی ہے بزیر گڑا بیا، ما گاڑی اسٹارٹ کنگا ہو۔ موٹرے ما زرتا ہمائیں نہ بنی، حرابیں گرکیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چونے ناکو؟ چونے جوڑے؟ پیٹ وشے برابر ہے، طبیعت وشے؟ حال وشے ہاں، تو اتکگے چوک آرتگاں ما گوں؟ او ناکو چوک لوگا آیاں۔ تو حالاں بدے موٹرا تو لچتگے؟ موٹر او منی موٹر خراب ہے، ما شر کنگا نی۔ ما او مستری آرتا وتی منا شر کتا بلے انگا گرکیں ایریں موٹر۔ ما وس کتا آپ نہ کشی، ما وس شر کنگا ہاں۔ تو دگہ حال کن۔ تو پادا برے من وشیں گپے ناکو۔ ہستے۔ پادا۔ کجا گو؟ بیا بلے۔ بیا جلدی سیڈا۔ ما ترا گپے کناں۔ بلے ناکو۔ چوک آرتا لوگئیں؟ جی ہو۔ تو چوکاں، تو وتی بسترے بند، تو برو۔ منی جنک ءِ طلاقاں انی بدے برو۔ شریں۔ تو ناکو پورا ککلی کنے۔ ما وتی جنین آورتا گندکیا تو منا گوشے جنین طلاقاں بدے برو۔ تئی حرکت منا دوست نہ باں۔ تو نشہ کنگے ما اشکتا۔ سجیں بازار تو منی سر جال کتا، رسوا کتا تو منا۔ ما نی نشہ یعنی پیمایا، ما نی نشہ یعنی پیمایا۔ تو انچو بیتگے، تو مرگا ایرے۔ ناکو تو سرا وش نئے۔ من گوشتا ما کایاں تی چارگا تی گندکیا۔ جنین زرتا آورتا دی تو منا وتی لوگا گلی نئے۔ درا منی لوگا چے، منا تئی وڑے نن ضرورت نئے، منی جنک انی نی طلاقاں بدے، یا اللہ ما درا۔ وتی جنینا زورا رواں۔ منی جنک، منی جنک طلاقاں بدے، یا اللہ شاباش۔ شاباش درا برو۔ شابا درا، گوداں بند برو۔ شاباش۔ ناکو منی مرچی سرا وش نئے۔ ابا! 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 بسم اللہ، بسم اللہ۔ ابا، من جنین وتی بو گندکیا۔ بلے۔ ناکو من جنین بو۔ طلاق گتا منا چے۔ چون؟ من نزاناں ابا۔ من نزاناں ابا، من بے جنے گا نبا، برو منی جنا بیار۔ من جنا بیار برو۔ اے چونی مصیبتی بو؟ من کانو، من برباد بوتا ابا، جلدی برو منی جنا بیار۔ اللہ۔ تو مگری کیرو بھی چیو تو پریشان کتا؟ ابا بلقیس ءَ برو بیار۔ زانے گپ چی ایں؟ تو برو لوگ ءَ آرام کن۔ منا وتی جنین ابا ساہ ءِ پیما دوست بوت، منی جنین پلت برتے۔ تو برو لوگ ءَ آرام کن۔ سجہیں کار تئی آں۔ میاری ابا تو نہ ئے، میاری من وتوں۔ کنی بینی من وتی زامات ءَ را بزگ کت۔ اودا منی چک ءِ جن ءَ را پک گپت ایشی ءَ۔ گلیں چاروکاں، منی دوست واجہاں، ایشی ءَ گوشاں کنی بینی۔ کنے لازم گندے، الم گندے، انچو کہ من دیست۔